السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام میرے سڄݨیں اور دوستیں کوں خورشید لشاری دا سلام پہنچے۔ سلام دے بعد اڄ شروعات اچ یعنی ہک اپیل لازمی کریساں دوستیں، عزیزیں اور بھراویں کوں۔ میݙے دوستو، عزیزو، بھراوو، محنت لڳدی ہے ویڈیو بݨاوݨ تے، نواں جانور ݙکھاوݨ تے۔ محنت دا پھل لازمی تہاکوں ݙیوݨا چاہیدا ہے، کہیں کوں محنت لازمی ݙیوݨی چاہیدی ہے۔ محنت کہیں دی ضائع نہ کیتی کرو۔ محنت تے اوساں، میݙی محنت کیا ہے؟ میݙی محنت ہے روزانہ دی تہاکوں ویڈیو ݙکھینداں، روزانہ نواں جانور ݙکھینداں، علاقہ وسیب ݙکھینداں اور نسلی جانور ݙکھینداں۔ کل میں ہک اپݨے یوٹیوب چینل دے اتے بݨائی ہے ساہیوال تے داجلی ݙاند دی۔ اڄ میں بݨیندا پیاں ہک راجن پوری مشہور ترین بریڈ، ایݙے پھیرا سئیں، مشہور ترین بریڈ راجن پور دی نسل گلابی جیکوں اساں آہدے ہیں، گلابی ٻکرے دی۔ ویڈیو دے نال رہݨے۔ اے ویڈیو میݙے چینل کوں اڳوں تے تساں سپورٹ وی کریسو، اڳوں تے شیئر وی کریسو، تے ہک میݙا فیس بک the page بݨیا، اوکوں فالو وی کریسو اور شیئر وی کریسو۔ روزانہ دی نویں ویڈیو، فریش ویڈیو تہاکوں ملدی رہ ونڄے۔ مقصد میݙا آکھݨ دا اے ہا، میݙے کولوں جانور گھنو یا نہ گھنو، او تہاݙی مرضی۔ میݙا رزق اور روزی ݙیوݨ والا اللہ دی ذات ہے، اور کہیں دی جرات وی نہیں جو کہیں دا رزق بند کر سڳے اور تنگ کر سڳے۔ میݙے عزیزو دوستو، اڄ اے ٻکرا ہے، ݙندیں جیکوں اساں چوڳا وی آہدے ہیں، چار وی آکھ سڳدے ہیں اردو زبان وچ، مشہور ترین سہیل مہار صاحب والے ٻکرے دا۔ ہیں ٹائم بیج دی وی گارنٹی ݙیسوں، اور ایندے جیڑھا عزیز دوست آوݨ چاہسی موقع تے ایندے پھلڑے وی ݙکھیسوں، اور شے وی اچھی اور ہک نمبر شے۔ میݙے پیارے بھراوو دوستو، اڄ قیمت وی ݙسیساں، نال نال قیمت وی ݙسیساں اور اصول وی ݙسیساں، کیا ساݙے اصول ہن، کیا ڳالھ ہے۔ ٻکرا چھوڑے دا، ایویں ٹردا ونڄ، ٻکرا چھوڑے، چھکی ونڄ، چھوڑا ٻکرا، چھوڑے، چھوڑے، چھوڑے۔ اے سئیں تہاݙے سامݨے اکھیں دے کولوں موجود۔ اے سئیں اصول میݙے فارم دا اور میݙا جانور ٹور پھیر تے ݙکھینداں میں، بھڄدا درکدا ݙکھینداں۔ ولا بعد وچ میݙے عزیزیں دوستیں دا شکوہ نہ رہ ونڄے۔ اے اتے تلے اڳوں پچھوں ݙیکھ سڳدو۔ اسے دوبارہ میں ہیں وجہ کنے ݙکھینداں میں، چھوڑے دا۔ ادھا پچھوں تے کر چھوڑ۔ اے دوبارہ میں ہیں وجہ کنے ݙکھیندا پیا سئیں، کہیں بھرا عزیز دا شکوہ نہ رہے، ادھا چھوڑ لے لڳوں۔ اے چلدا پھردا بھڄدا درکدا ݙیکھ گھنو اور چردا پیندا وی ݙیکھ گھنو۔ آندے ہیں قیمت تے، اور قیمت آپ نے سݨی ہوسی، ضلع راجن پور دے وچ 15 لکھ دا لیلا وکدا پئے، 10 دا وکدا پئے اور 5 دا وی وکدا پئے۔ تازہ پھلڑا، کل 1.5 مہینے دا یا 2 دا ہوسی، ساݙے علاقے چ وکے 1 لکھ 60 دا۔ تے اڄ میں ایں ٻکرے دی قیمت تے اوساں، فائنل قیمت، جو بھائی گھنݨ چاہے حاضر، اور فکس قیمت 1 لکھ روپیہ، زیادہ نہ، 1 لکھ روپیہ۔ کاپی جیکوں وی اے ضرورت ہووے ونڄݨے دا، چھوڑے دا، نہ بھڑݨ ݙے۔ اے ݙیکھو سئیں، نچدا ہویا، کھیݙدا ہویا، اݙدا ہویا، ادا کجھ نہ، نہ لچر نہ تھیوݨ، چھوڑ ݙے ادا، چھوڑ ݙے۔ اے ݙیکھ گھنو سئیں، تہاݙے سامݨے نچدا اور کھیݙدا اور کݙدا اور چردا اور پیندا۔ ٹھیک ہے نا میرے بھراوو، دوستو، عزیزو، جانور گھنݨ یا نہ گھنݨ، او تاں قسمت دی ڳالھ ہے۔ ہیں ویڈیو کوں شیئر وی اڳوں تے کرݨے تساں اور لائک we کرݨے۔ روزانہ دی تہاکوں نویں ویڈیو ملدی رہ ونڄے۔ پاسے کنے ہک کھڑا ہوندا وے گھنٹی، ہوندے اتے لازمی زور ݙیسو جو روزانہ تہاکوں